أكسوم ወይ أكسوم ستيلي فيلد ሊቃውንት አክሱማውያን አቦታትና ታሪኮም ቀሪጾም ጽሒፎም ስለ ጅግንነቶም ስለ ኃያልነቶም ስለ ጥበቦም ስለ እምነቶም ስለ ነጋስነቶም ስለ ምህንድስና ፉሉይ ክእለቶም ስለ ኪነ ህንጻ ስለ ሓድነቶም ስለ ዜማ ስልቲ ስለ ፍልስፍና ስለ ስነ ስርዓት ትሕትና ስለ ፍትሒ ስለ ናይ ቤተ መንግስትነት ስለ ምሕደራ ስለ ቅመማ መድኃኒት ስለ ትርጉም መጽሐፍት ስልቲ ስለ ሰዋስው ቅኔ ስለ ናይ ጊዜ ቀመር ፊደላት ቁጽርታት ፈጢሮም ኩሉ ዝገልጹ ዓበይቲ ቆምቲ ሓወልቲ ካብ ግራናይት ቀሪጾም ኣብ እምኒ ኣብ ብራና ታሪኾም ጽሒፎም ካብ ውልድ ወለዶ ዝመሓለፍ ኣመርቂ ኣስደማሚ ታሪክ ቅርሲ ገዲፎምልና ብኽብሪ ሓሊፎም ንኣክሱማውያን ሓወልቲ ካብቶም ናይ ዓለም ኣስደነቕቲ ቅርስታት ታሪካዊ ቦታታት ዝበሃሉ ሓደ እዩ ናይ ሃይማኖት ኣቦታትና بسم آب بولد وقت منفس قدوس حيلن فقادن إيوم تصريحهم يبلنا لعلي حمشت مئتن عسران طون زغبدوتو سلاسان سلستن مترو زغموتو كاب جرانايت امني زتسرح حاولتي بسبن بأسسان قلبت كاب رحو قبوتا تصيرو مصيل كام حساب مجلاس كاب فلات مبال حالفو بخالي كتصوعك يخليو بات زمن السو ماشين زبهال اين برن كرين اين برن اوروبلان مكينا اين برن سلازي بمنتاي غيروم اغعيزمم بخمي صريحمم من معاز بلو حتتات كساب زي اي تملسون اتوم حاولتات ناي بري ملكتات ناي مسكوت ملكتات اللوم نغرغن كسا حزي تاريخو خنقوحو خنمرمر اي كالنان اب عبيتي يونيفرسيتي عالمنا زتمهارو تمرامرتي تاريخ اركيولوجيست كاب استفلالي هاجرات نتي اركيولوجيكاوي تاريخاوي بوتان مواص سنخوعتي مرمر كاب 1841 عام تمرت جميرو حساب 1312 عام تمرت مصيوم ايوم نغرغن اتوم حتوتات كسا حزي اي ملسومن ناخسماويان ሊቃውንት ያቦታትና ጥበቦም ምስጥራቶም መፍታሽ ለመመርማር ናይ እግዚአብሔር ናይ ታቦተ ጽዮን ፍቃድ የድሊ አክሱማውያን ሊቃውንቲ ያቦታትና ቆውሒ ዘቅልጥ ካብ እምኒ ዝተሰርሐ ማሽን እምኒ አድማስ ባህል መሳርሕ ነይርዎም ከመ ባህላ ዓበይት ወለድና በእምኒ አድማስ እንዳቅለጡ ሰሪሖም ይብሉ تاريخ مستيات يمو زرقاقا قليو يريئكا زترسع مزقيو يريئكا سلزغونه تمستراوي نايليك اون تخصماويان مصحفتي عبندا مريم صيون بغيز قانقوا تصحيفهم سلزركبو كنن ببوم انبيبنا تاريخ ليك اون تيبوتاتنا نخنردا اغزيابيرن تابوت صيون كفقدلنا بصلوتن بتعجستن مصباي يدلي ناي اخصماويان ናይ ነገስታት ቤተ መንግስቲ ህንጻታት ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ቅርብ ቤተ ክርስቲያናት መበገሲኦም ናይ ስነ ህንጻ ጥበብ ካብ አክሱም ሓወልቲ እዮም ናይ ዓለም ሃገራት ገና ናይ መንበሪ ገዛ ምስራሕ ከይካሉ አክሱማውያን ተጋሩ ንዓለም ዘድንቁ ሰማይ ጠቅስ ቤተ መንግስቲ ህንጻታት ሓወልቲ ሰሪሖም زيمان سب زي خدو حقኛ بخلت عينኻ ክትሪኦን ክትጭብጦን ክትድስሶን ትኽእል ታሪክ እዩ እዚ ናይ ሎሚ እንድንቆሎም ዘመናዊ ህንጻታት ዱባይ አሜሪካ ቻይና ናይ መበገሲኦም ስነ ህንጻ ጥበብ ካብ ናይ አክሱማውያን ተጋሩ ሓወልቲ ኪነ ህንጻ ጥበብ ስነ ምህንድስና